ሰላምን ኣኹም ይኹን ዝኸበርኩም ሰማዕትና ንዝዕሊ ዝበልንዮ ዜናት እንሆ ፈለማ ቀንዳ ኣርእስታቱ ክነስማዓኩም። መንግስቲ ኢትዮጵያ ንትግራይ ዳግም ክወርር ምድላዋቱ ከም ዝወገነ ሰበስልጣን ብልፅግና ምሓራ ኣቃሊዖም። ኣብይ ኣሕመድ ምስ ኤርትራ ዝኸተሞ ስምምዕ ሰላም ኩናት ሓድ ሕድ ንምፅሕታር ኣውዒልዎ ክትብል መፅሄ ዘታይም ከሲሳም። መራሒ ፋኖ ዘመነ ካሴ ተቐቲሉ ክኸውን ከም ዝኽእል ይግለጽ ኣሎም። ቴሌቭዥን ትግራይ ይቕረታ ሓቲታም። ብደርቅን ዓፀቦን ኩናትን ዘፍርሕ ኩናት ገጢምና ኣሎ ክብል ዋና ዳይረክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ገሊጹ። ካልኣይ ምዕራፍ ወተሃደራዊ ወፍሪ ኣንጻር ሰራዊት ናጽነት ኦሮሞ ከም ዝጅመር ክልላዊ መንግስቲ ኦሮምያ ገሊጹ። ኣርእስታቱ ክትካተሉ ፀኒሕኩም ክቡራት ሰማዕትና ናብ ዝርዝራቱ። መንግስቲ ኢትዮጵያ ንትግራይ ዳግም ክወርር ምድላዋቱ ከም ዝወገነ ሰበስልጣን ብልፅግና ኣምሓራ ኣቃሊዖም። ሓላፊ ጉዳያት ኮሚኒኬሽን ክልል ኣምሓራ ግዛቸው ሙሉነህ ንጋዜጠኛታት እቲ ክልል ብዕፁ ኣኪቡ መንግስቲ ኣብ ክልል ኣምሓራ ዘካየደ ዘሎ ወፍሪ ሕጊ ምኽባር ሰላምን ፀጥታ ነታ ክልል ውሑስ ምዃን ዝዓለመ ምዃኑ ኣብሪሁም። ኣስዒቡ ድማ እዚ ወፍሪ ምኽባር ሕጊ ኣብ ክልል ኣምሓራ ድሕሪ ምፍፃም እቲ ክልል ውሑስ ብምግባር ኣብ ልዕሊ ትግራይ ናይ መወዳእታ መጥቃዕቲ ንምኽፋት ምዃኑ ካብቲ ኣኼባ ሓበሬታ ዝወፁ ጋዜጠኛታት ኣቃሊዖም። ስለዝኾነ ድማ እቶም ኣብ ክልል ኣምሓራ ስጋኣት ፀጥታን መንግስትን እዮም ተባህሉ ዕጡቓት ሓይልታት ዒላማ ዝገበረ ወፍሪ ምዃኑን እዚ ከይተገብረ ኣብ ልዕሊ ትግራይ ናይ መወዳእታ ወተሃደራዊ መጥቃዕቲ እንተደኣ ተጀሚሩ ኣብ ክልል ኣምሓራ ስርዓት ኣልቦነት ክሰፍን ስለዝኽእል ብቐዳምነት ወፍሪ ይካየድ ኣሎ ክብል ሓላፊ ኮሚኒኬሽን ክልል ኣምሓራ ግዛቸው ሙሉነህ ገሊፁም። ኢትዮ 360 ካብ እሙናት ምንጭታት ሓበሬታ በፂሕኒ ብምባል ኣብ ዘርጋሕቶ ሓበሬታ ከም ዘነፀረቶ መንግስቲ ኣብይ ኣሕመድ ኣብ ልዕሊ ትግራይን ዘካየዶ ናይ መወዳእታ ወተሃደራዊ ውራር ስጋኣት እዮም ዝበሎም ኣብ ክልል ኣምሓራ ዝንቀሳቐሱ ዘይስርዓት ተባህሉ ዕጡቓትን ንሰራዊት ናፅነት ኦሮሞን ግንባር ሓርነት ቤንሻንጉል ጉሙዝን ናይ ምድኻም ስርሒታት ይካየድ ኣሎ ክትብል ኣነፂራም። ኣብዚ እዋን ኣብ ልዕሊ ትግራይ ሙሉእ ዕፅዋን ክባን ብምግባር ሰላሕታዊ ምፅናት ህዝቢ ዘካየ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ህወሓት ክስታት የብዝሕ ምህላው ምንጭታት ሓበሬታ የረድኡም። ብፍላይ ኣብ ዝቕነ ናብ ትግራይ ዝኣተዋ ትሑት መጠን ሰብኣዊ ረድኤት ከም ምኽንት ብምጥቃም ተሪር ፀቕጢ ማሕበረሰብ ዓለም ንክነክየሉ ብኣግባዊ እንቀሳቐስ ምህላው ዝንገረሉ መንግስቲ ኢትዮጵያ ህዝቢ ትግራይ ግን ካብ ዓለም ተነፂሉ ሰኣን መግብና ፋውስን ሕሱም መናብሮ ይመርሕ ከም ዘሎ ዝፍለጥ እዩ። ብካልእ ሸነኽ ብወገን ኤርትራ ተደጋጋሚ ምትኩታኽ ኩናት ኣብ ልዕሊ ትግራይ ዘካየ ዘሎ ሰራዊት ኤርትራ ድማ ስልታዊ መጥቃዕታት ብምክያድ ኣብይ ኣሕመድ ብስም ምቁራፅ ተፃብኦ ኣብ ክልላት ኣምሓራን ኦሮምያን ወተሃደራዊ ስርሒታት ብምክያድ ስጋኣታቱ ብምንካይ ኣብ መወዳእታ ትግራይ ምጥቃዕ ዝብል እስትራተጂ ይኸውን ከም ዝኽእል ግምታት ይወፅ ኣሎም። ኣብይ ኣሕመድ ምስ ኤርትራ ዝኸተሞ ስምምዕ ሰላም ኩናት ሓድ ሕድ ንምፅሕታር ኣውዒልዎ ክትብል መፅሄት ዘታይም ከሲሳም። ኣብይ ኣሕመድ ንክልተ ዕቁድ ፀንሐ ግጭት ኢትዮ ኤርትራ ብምኽታም ሰላም ማዕልቦ ክረክብ ብምግባሩ ኮሚቴ ሽልማት ኖቤል ከም ዝሸለሞ ዘዘኻኸረት መፅሄት ታይም እቲ ዞባ ናብ ህድኣት ከሰጋግሮት ህፅቤት እኳ እንተተገብረሉ እቲ ስምምዕ ሰላም ግጭት ሓድ ሕድ ንምጓሃር ኣውዒልዎ ክትብል ከሲሳቶም። ምስ ምልካዊ ስርዓት ኤርትራ ብምዃን ድማ ኣብ ሓበራዊ ፀላኢ ዝበልዎ ሓይሊ ትግራይ መጥቃዕቲ ብምፍናው ክሳብ ሕጂ ን19 ኣዋርሒ ቀፂሉ ከም ዘሎ ገሊፃም። ሓይልታት ኣብይ ኣሕመድ ድማ ኣብ ልዕሊ ተጋሩ ጨፍጫፍ ፆታዊ ዓመፅ ፃንታ ዘርኢ ብምፍፃም ይክሰሱ ከም ዘለዉ ጠቐሰት መፅሄት ዘታይም ንሚልዮናት ዝሰሃሰየ ዓፀቦ እውን ከም ዝተኸስተ ኣብሪሃም። ኣወርሒ መጋቢት ሰብኣዊ ምቁራፅ ተፃብኦ ኣውጀ ዝበለ መንግስቲ ኣብይ እንተኾነ ግና ከምቲ ኣወርሒ ሰነ ዝኣወጁ ተመሳሳሊ ኣዋጅ እስትራተጂክ ዕላማ ዘለዎ ከም ዝመስልን ናብ ትግራይ እኹል ረድኤት ይኣቱ ዘይምህላውን ኣብሪሃም። ሕብረት ሲቪል ማሕበራት ኣፍሪቃ ብጥምረት ናብ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ወርሒ ግንቦት ኣብ ዝለኣኽኦ ደብዳበ ኣብ ኢትዮጵያ ልክዕ ከምቲ ኣብ ኡጋንዳ ዝተፈፀመ መፅናት ዘርኢ ይፍፀም ከም ዘሎን ዋና ፀሓፊ ውድብ ሕብራት ሃገራት ኣንቶኒ ጉተረዝ ነቲ ኣብ ልዕሊ ትግራይ ዝካየድ ዘሎ ፕሮጀክት ጥፍኣት ንኸብቅዕ ሓላፍነቱ ክፍፅም ምፅውዕን ኣይርስዕን። እዚ ዝጠንቁ ድማ መፅሄት ዘታይም ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ኣብ ልዕሊ ትግራይ ብዝፍፅሞ ዘሎ ገበናት ኣብ ዓለምና ስሞም ብሕማቅ ካብ ሰረቑሑ መራሒ ቅድሚት ሰሪዓቶም።
مراحي فانو زمنا كاسي تقتلو خون كم زخل تقليس ام تي انو التمال بفيديو زو حلفو ملقتنا مدنا غير توباهي لستقاد حموخانون تحبيرم حدا خابتم كند مراح تفانو زنبرا زمنا كاسي اب ما اكل عدو تزاقزي كلو نسال السامعة الدما مرعو تباهي لاب تسوع موك العدو اب كباب متاو ايدو خيب تحتيتو ابي مقنايو يقلت علم عمو داتا قن بسراويت منقس قم سقن سلس انت انتظارات تسمع زلو خينو اتن مرح فانو اوش تبعات زمسل كوينو برا عدستو حتى ابزقدو حو فيديو ني ارتا خم سقرن اب ارتاون نبقل عدي قوص خم تحابرتون اب سلمات توحيت او خزارب ترايوم انت خونات فيديو سقرة صلو علاما اب دقا قم زلو نمسالو كوانتا نبرا بيشوبوت اب قصو زر اير عدن فرحن قنة زدليو مالاختي اب شلو ويوم فانون عطوغات من قسنا بمحراموت اب زبها البوتا وقت امام منبارو زكار كوينو زمنا كاسي تخبي بخب زبها السالساي ربعي معالتو اغطير زولو كوينو حجيقن متك عتبت حوا خون كم زخلن مويت خون كم زخلن تبسابات يوتلوم تلفزيون تقرأي يقرأتا حتيتام تلفزيون تقرأي أبسو منزي إيتيبيان خي تفرس حبرا بهرا وفيدراليزم زمركوسو هاقراوزة خقبرالو مهران قليج أمزبل بمربب حبريتا أبيلا زرقي حانيرام زينا ما بقس بمقبار لما حيالونا تفتم حبرا ومراقبي هو حت حجو النحد إحنات إيتيبيا سرح زلا كالسز بقرأي داقم كتشويا زبلو صحفات ببزحي بسقعت كنبابو غنيم يم مثلي تنتاني دكتور منقسو عرفين الزكاتات أزارا بزينا تلفزيون تقرأي بجيجا ستك عن حسابتي دكتور بلك عزاز فرني يلحر مبال نستفت رجيجا عرامي قريتا حتي تام دكتور منقسو عرفين بزها وقال متأيك قدم حجي تمسرة حبرة بهرا وفيدراليزم مركوس قبرة سرعة فيدراليزم حبرة بهرا وحد النت نمقطع الجمير وزن برة تصفو تقبارتات متناسف في حقبنات مسنا تزر إيكايل أبزللو حقرة وحد النت كم زفرسن فاسش تسرعة أبي أحمد تسفح فحيل محرن والك ملاقي إسياسة فوركن لسك حك حق في عزبة حزب تقرأي كالعود حزب تاتن يحشن نازبلو أماراتي نمر أي كاتو خمز قدرو تلفزيون تقرأي قلي تاني رام سلزقون ربما بزعبا مغطالن زي مغطالن إيتيبيا زبلو نقر يلن بمباليا إغريتا حدي تازي لام ميدهات تقرأي بفلاي دمس ويانن تلفزيون تقرأي زرقو حق لتأبتابات حزب تقرأي كايدون زلو قالس زي بوقعون يصابون حبرتاتهم بمبال نقافيتات ببزح زقر وزلو وقينهم تخالي شنق دما قزا اود بهوحات نتن ميدهات سلزمرحن بهزبن زعبا سلزمرحين بهوحات زلو تساقن بمبال زنقفو اي تسانون بلا بدح ما مات دركي عطبون كونات زفر رحقونات قد يمنا اللو خبل داركتر ودبت عنا عالم دكتور تيدروس ادحانوم قليتوم دكتور تيدروس ادحانوم سبمزت عنا حبرات اقرات اب افريكا واتا اب عصر تحموش اقرات زقات اما حمام مونكي باكس فنتاتا هبي زدهابه اب جنيفا تسالت اميت عالم بزفر حفتنات تخيبا اللو خبل اتحساسي بوم عالم تفتن زلا بكوفيد عصر جعت تراي زيكونا اب هاگرات ایتیپیا، یوکرین، افغانستان، یمن، سومالیا، دبوب سودان، سوریان بزرگ جتهات کبیر سبب قلولات آزیم مشکل تمخانم دکتر تیدروس حبیرم نزدیک برمر سلام ها بد مات عرضتی جبرو خمزلو تزاریبم. اب ایتیپیا بسن که حالت ایتیپیا ایران زقت روزلو تحال خمد کعتی قبل علت غرای نخب که عالم جب اتخرزی ها بتو خبیر سبب قلولات جت عب تفالی خوابیتن. عبز زلنا لو زوبات افافاي مخانو عبل التغراي يقصل زلو اعناو عصوان كبان سعبو حدش دري اخوينات كل عقم زخل تنتنت بوليتيكا يتقو كلهم كلاي معرف وتهدرا وفرا انصار سراويت نتنت اورومو خمس جمر كلاو منجس اوروميا غليصوم بيرو صتان دحنتن تخلل عبل على عشبر وجل شن يتخايد قداماي زوريا وفر بعوت زازيمي قبل غليصوم لحر عجز أشبار قجل شنين خلاو تطانا سقعات نبزي كون لدرجة بسيحلو أبزي قطل كالأي معرف لما مولو بمولو زدم سسلو سقومتنا موساد مدلاوي كايدا اللي قبل اتبيرو حبيروم يقول نمبرك أداما يزور السابها لنسلاسا معالتك كايدا دم ساساين تبها لمدكعتي أبل على سراوتنا تنات أورومو من قس زمزقو بعاوت زر أي نقر يلن قوالا أسبق الباتو سراوتنا تنات أورومو تحيل تطا بلتقنا استخافتو لمدكعتي عوت بزخونا مقد مكيتو نابزل على وتهدرا ودابتات سساقا قرلو درجة خمز بتسحة
ኣብዛ ሓለፈ ሰሙን ገሊፅና ምንባርና ኣይርስዕን። እቲ ሓርነታዊ ተቃላሲ ኣብ ውሽጢ 50 ኪሎ ሜትር ርሕቀት ከተማ ኣዲስ ኣበባ ዝርከባ ከተማት እውን ርኡይ ንጥፋት የካየድ ከም ዘሎ ዝግለጽ ኮይኑ ኣብዚ ህመዚ እምበኣር መንግስቲ ብልፅግና ክልል ኦሮምያ ኣብ ልዕሊ ሸኔ ተዓዊተ ኣለኹ ዝብል ዘሎም ፖለቲከኛት ኦሮሞ ኣብ መንጎቲ ዕጡቅ ሓርነታዊ ተቃላስን መንግስቲ ብልፅግናን ሰላማዊ ልዝብ ክጅመር ኣብ ክልል ኦሮምያ ዝካየድ ዘሎ ኩናት ደው ክብል ዋላ እንተፀውዑ እዚ ዝበሃል ሰላማዊ መፍትሕታት ግን ኣይተረኣዩን። ዝኸበርኩም ሰማዕትና ነዚዕሊ ዝበልናዮ ፀብጻባት ዘክትካትለው ፅናሐኩም መስል ነይሩ። ኣብ ቀፃሊ ብካልእ ትሕሶ ክንራኸብ ኢና። ሰላም ንዓኹም።